سلام كما يتتصنحو هاب ملح لما تركبوا فتوتنا تختاتلتن حريان وسنيوس زيناتات زلت هيزنا قريبنا لنا هاب نايلو محبريتنا بريزيدنت تيغراي تأزاز هيبو قدري ألبو فلسات زيكاتات هاب مأنكاد تتنحت إرترا هاب زحلفة شدشت عامتات فعناشتو جلابو بحروك ساقرو زفتنو بركت زبالو زيكاتات زلو حقر كوينا مهلوات زتقبر مزنعتار رقاقيزو بوليتيكا إيتوبيا كابت قدمش دشت عامت زنابرو سلما خونتات رحيقو عدك إنك السنية مرح كام زلو زحبرة بروفيسور بوليتيكينيا مرارا قدنا بوليتيكا إثيوبيا نابجاكا تدفيو كام زلو أفليتو دونالد ترامب كوينات يوكرين روسيان دون موبايل تلم كام زحان تتفليتو نايزيو من كالوتن حابريتاتات بزرزرك نقرب الكومينا channelنا لايك شير سابسكرايب بالمكبر فلما يحرقهم يكبروا بريزيدنت تيغراي تأزاز هيبو بريزيدنت تيغراي شماشم موهاب دوكبل حديث لوم تلاقي نابلكا عرس خانة تتعلم كان شماشم مهاب كبك على وخبل بريزيدنت كزيوم محدار تيغراي لتنال جنرال تادس ورده قاليتوم أزاز تقلت أب مخنيات زخر مبل 84 عامت وعلو انت تكون مصر تقدمي ويان أبز تسهلت ألو مدرخ تراهيبو ملغتون حليفو تلا نابلكا بعرس خانة تتعلم كان شماش مهاب كبك على وخبل جنرال تادس وردون أفريد زلوم بمثللام شماش بمهاب حدنت حزب تግራይ ምርግጋጽ ኣይካኣለን እንትብል ብምቕጻል እውን ኣብ ባነራት ዝልጠፉ ብሄራዊ ሓድነትና ዝበለ ጭርሖታት ሒዝካ ኣኺባ ብምክያድ ነቲ ጭርሖ እናደገምካ ብምዝማር ዝረጋገጸ ሓድነት የለን ክብል ገሊጹሎ ቀዳማይ ወያነ ዝወደቐሉ ስሕተት ድማ ንዓና እውን ይፍትነና ኣሎ ብምባል ድማ እዚ ስሕተት ብምእራም ሓድነት ይጠናኸር ይግባእ ክብል ኣፍሊጡ قدري ألبو فلسات زيكاتات أب مأنكاد تتنحت إرترا أب زحلفة شدشت عامتات فعناشتو جلابو بحروك ساقرو زفتنو بركت زبالو زيكاتات زلو حقر كوينا مهلوات زتقبر مزنعتار رقاقيزو أتي بمنقد Immigration Observation زوات مزنعتاو تحوف كاب كلتشن عصر شمونتان كساب كلتشن عصر تربعتان جلابو بركت زبالو بعناشتي جلابو قدرة ستة زيكاتات زد غسن تخون إرتران إيران أفغانستان إيران ألبانيا سوريان سيبو عناشتو جلاب عابي فلساسي قاتات زفت زملو حقر كوينا لام إرترا تركبن حقرات إيران أفغانستان إيران ألبانيا سوريان 700 نايتبا عناشتو جلابو زكاير زي حقاو سدت فلسات زي قاتات بيحيطنو كم زلوا إيزيقلات إيران 17 أفغانستان 15 إراق 10 ألبانيا 10 سوريا 9 كم أون إرترا شومون 100 دمت بمحز زي قاتات بنايموتن هيوتن منقدي نبو حس عالم كساقرو زفتنو ودغات حقرات كوينن تمزقبن فلفل جزاي فلسات زيقاتات نايزن تتقسى حقرات كبيروشت أو عقرقرن كبير قسا سباو مسل قدب عالبو واتادر أو عسكرنام والقامل كاو سرعات محدرة مخانو كما بنتا السنيو زغمتا اتمزنع توضحوف كونتات نايتو كوجل هقدف دسي سلام ناتب حالة تزوع إرترام زن بعليتاو كونتي كونات تحمس سلا حقرات بأتعاطات أفي كام زبرخ يزقلات فلفل جازي فلسة سيكاتات نايزن ستغسى حقرات كبيدوش تاو عقرقر كبيد كسا سبا ومسل قرب عالبو واتادرا وعسكرنام والقاو سرعة محدرة مخانو أبدا أسن تتغمتت كال كوناتات نايتو قجر لها قدف داسي سلام نابلة تسوع إرترا مخانو ستقاس كابزان بعليتاو كونتو كينات تحمس سلا حقر إرترام تعطات أفنا برخز خير صلون تخون إرترا منقست مخانو سنقارلو قجر لها قدف بزي زخونا كينات دمزديت بس هالحتا زيكاتات عب محقا زوافرن أدم بزي بلو قدود عسكرنان تاسفام ناسيات زتعلمت بزي حقا ومسرح زكايرنا يمأسارن مجوين تأكبارات حساب كان مقلات ناصنت مخل كالن زامسلو قبنات بمفصام إرتراويان كاب أب عدوم مبارن العلي ولو نموت كمرزو زقبر قوجلا مخانويت مصنعتاو تحفار رقاقيزو قوجلا هقدف من قدنا ميديا محاورات بيلو أب زقبروناي بروباغندا زمتا أب زوبا قرن أفريكا دمتطيت زي سمع لا سلماوي تاقر مهناتو كقلز سمع انتخون اتحققن بأنصار خوينو يزركب إرتراويان زيقاتات كاب دمتطيت زي بلو نايموت رقاق محدرا قوجلا هقدف نمرحا أون ولو نتعبينا يموت عدلات زلو بزي بقعات جلابو زكايدنا يبحر قعزو كم أمارات كريو يقددا كم زلوون ناتحبر زركبيوم
ፖለቲካ ኢትዮጵያ ካብቲ ቅድሚ 6 ዓመት ዝነበሩ ሰላማዊ ኩነታት ርሒቁ ናብ ዕጥቅን ቃልስን የምርሕ ከም ዘሎ ዝሓበረ ፕሮፌሰር ፖለቲከኛ መራራ ጉዲና ፖለቲካ ኢትዮጵያ ናብ ጫካ ተደፊኡ ከም ዘሎ አፍሊጡ ጸብጻባት ከም ዘረድኡ ናይዚ ምኽንያት ድማ ምጽብጻብ ፖለቲካዊ ሃሁ ዘስዕቡ ምዃኑ ዝገልጽ ፖለቲካዊ ሃሁና ጸበባብ ዝኸደሉ ዘለዋን ፖለቲካዊ ቃልሲ በትንደልዮ መንገዲ ኩነታት ብርክን ክንፍጽም ኣይንኽእልን ብምባል ዝበዝሕ ግዜ ዝእሰሩን ዝደፍኡን ደገፍትና አባላትና እዮም ነቶም ዝእሰሩ አባላት ተቋምቲ ምግቢ ንምቕራቡና ጽጋሙ ምዃኑ ንኣስታት 7 ዓመታት ሰላማዊ ሰልፊ ከም ዘይተገብረውና ኣጠቒሱሎም 5 ዓመት ኣብ ገለ ቦታታት ንንቀሳቐስ ነርና ሰባት ክውሕዙ ጀሚሮም መንግስቲ ሰንቢዱ ይመስለኒ ኣሽንኳይዱ ሰላማዊ ተቃውሞስ ሰባት ኣብ ገዝኦም ዝኾነ ነገር ክገብሩ እውን ተጸጊሞም ይብል ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝርከብ ጨንፈር ኣብያተ ጽሕፈቶም ምዕጻው ንምንቅስቓሶም ከም ዝዓገቶም ትገልጹ ፕሮፌሰር መራራ ንቢቢሲ ዝሃቦ መግለጺ ቅድሚ 6 ወይ 7 ዓመት መብዛሕትኡ ጫካታት ኦሮሚያ ሰላማዊ ብምንባሩ ከባቢታት ኣምሓራ ከምዚ ዓይነት ተኽሲ ሙሉእ ብምሉእ ኣይኣተውን ነይሩ ይብል ሕዚ ግን ፖለቲካ ዝያዳ ጎንፂ ኮይኑ ክብል ወሲኹ ገሊጹ ኣብ ፖለቲካዊ ስርዓት ተስፋ ዝሳኑ መናእሰያት ኣበይ ከም ዘለዉ ዝፍለጥ ኣይኮነን ኣብ ገለ ቦታታት ብኣማይታ ሸሓት ብጻጥ መንግስቲ ኢትዮጵያ ብፍላይ ኣብ ኦሮሚያን ኣምሓራን እቲ ጸገብ ናብኡ ዘምርሕ ብምዃኑ ኣብ ክልላት ኦሮሚያን ኣምሓራን ብረት ዘልዓሉ ዕጡባት ጉጅለታት ኦነግን ፋኖን ዝንቀሳቐሱ ዘለዉ እዮም ኣብተን ክልላት ሰላምን ቅሳነትን ጠፊኡ ህዝቢ ድማ ኣደዳ ጥይትን ድሮን ኮይኑ ዝግለጽ ዘሎ እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ ኣብዚ ሻውዓይ ሃገራዊ መረፃ ክካየደሉ ተፅቢት ዝግበረሉ ዘሎ ዓመት እቲ ብውዕል ፕሪቶርያ ደው ኢሉ ዝነበረ ደማዊ ኩናት ትግራይ እውን ዳግማይ ከይውላዕ ልዑል ስግኣት ኣሎ ክልል ኦሮሚያ ዘሎ ቅልውላው ብዝምልከት ምስ ፕሬዚደንት ክልላዊ መንግስቲ ትኽልል ኣይተ ሽመልስ ኣብዲሳ ንምዝራብ ምስ ካልኦት ፖለቲከኛታት ተመሓዝዮም ብደብዳቤ ከም ዝሓተቱ እውን ኣፍሊጡ ኣብ ኩሉ ቦታታት ዝፍጸም ዘሎ ቅትለትን ህልቂትን ሰባት ካብ ገዝኦም ወፅኦም ሰላም ዝምለስሉ ኩነታት ስለዘየለ ግን ነቲ ሓፈሻዊ ኩነታት ቅልውላው ኮፍ ኢልና ክንዕዘብ ኣብ ዘይንኽእለሉ ብርኪ በፂሕና ኣለና ይብሉ እቲ ፕሮፌሰር በብእዋኑ እናገደደ ዝኸይድ ዘሎ ብምባል ሸቕሎቱ ብምግላጽ ኣብዚ ዓመት ሃገራዊ መረፃ ስለዝካየድ ብሓቂ ናብ ዝበኣሰ ፀገም ክንኣቱ ኢና ይብል ናብ ፕሬዚደንት ክልል ኦሮሚያ ብደብዳቤ ሕቶ ዘልዓሉ ምክንያት እውን ስለምንታይ ስኢልኩም ኢሎም ስለዝሓተትዎም ከም ዝኾነ ኣስሚሩሉ ካብ ፕሮፓጋንዳ ወፃኢ ዝበዝሐ ክፋል ኦሮሚያ ከምኡ እውን ዝበዝሐ ክፋል ኢትዮጵያ ዘሎ ኩነታት ዝገደደ እምበር ዝሓሸ ከም ዘይኮነ ግን ኣፍሊጦም ኣብ ዝሓለፈ ሰሙን ኦነግን ኦፌኮን ሓዊሱ 10 ሃገራውያን ክልላውያን ውድባት ዝሓቆፈ መድረኽ ካብ ተራ ዓጃቢነት ንላዕለ ተሳትፎ ክህልዎ ናይ ሎም ዓመት መረፃና ጻፍትሓውን ተኣማንነትን ዘለዎ ክኸውን ዝጠልቡ ቅድመ ኩነት እውን ኣቕሪቦም ዘለዉ ዶናልድ ትራምፕ ኩናት ዩክሬን ሩስያን ደው ምባል ትልም ከም ዝሓንፀፀ ተፈሊጡ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ መንጎ ዩክሬንን ሩስያን ዘሎ ኩናት ደው ምባል 28 ነጥብታት ዝሓዘ ትልሚ ሓንፂፅሎም እቲ ብፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ውፅኡ ዘሎ ነጥብታት ንኽልቲኦም ተጓነዝቲ ሓይልታት ውሕስና ዝህብ ዘላቒ ሰላም ንምርግጋጽ ወሳኒ ከም ዝኾነ ተፈሊጡ ዩክሬን እትደልዮ ሰላም ዘረጋግጽ ከም ዝኾነ እንትሕበር ዝርዝር ሓሳባት ትልሚ ዘይተገለጸ እቶም ሰበስልጣናት ክሳብ ሕዚ ኣብ መንጎቶም ጻበት ሓይልታት ዝተበጽሐ ስምምዕነት ከም ዘይላ ኣፍሊጦም ሰለስተ ሰበስልጣናት ኣሜሪካ ከም ዝብሉ ወግነቶም ነጥብታት ስምምዕነት ንዩክሬን ከም ዘይቕረቡላን ዝርርብ ከም ዘይተገበረሉ ድማ ኣብሪሆም እቶም ሰበስልጣናት ኣሜሪካ ናብ ዩክሬን ዝገብሩ ውዕደት ኣካል ትልሚ ኣሜሪካ ዳግማይ ምጅማር ዘተ ዩክሬን ሩስያን ምዃኑ ጸብጺቦም ይኹን እምበር ብወገን ሩስያ ከምዚ ዓይነት ስምምዕነት ከም ዘይለን ወሃቢ ቃል ክሬምሊን ዲሚትሪ ፔስኮቭ ንጋዜጠኛታት ተዛሪቦም ኣለዉ ንመንግስቲ ዩክሬን ቅርበት ዘለዎም ዝተባሃሉ ኣካላት ከም ዝብልዎ ድማ ዩክሬን ነታ መንጎ ፕሬዚደንት ትራምፕ ቭላድሚር ፑቲን ተጀሚሩ ዝነበረ ስምምዕነት መልክዕ ንምቕያር ይኹን ጽዕንቶን ምፍጣር ዝኾነ ዓይነት ነገር ከም ዘይገበረት ኣፍሊጡ እቲ ኩናት ዩክሬን ንምውዳዕ ዓሊሙ ብፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ውፅኡ ዘሎ ትልሚ ስምምዕነት ሰላም ኩናት ጋዛ ደው ንምባል ዝገብርዎ ጻዕሪ ብዝረኸብዎ ዘተባብዑ ውፅኢት ዝብገስ ምዃኑ ድማ ኣፍሊጦም ኣለዉ ኣብ መላእ ዓለም እትርከቡ ፈተውቲ ቻናልና ንሎሚ ዝሓዝናዮ ዜናን ሓበሬታን እዚኦም ይመስሉ ነይሮም ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ፈላማይ ይሕርዮም ይግበሩ